برا ہووݨ جنہاں نال عباس نہ ہووے، میݙے نال تاں غازی آندا۔ سائیں، سائیں۔ مجال ہے بابا، آمین سائیں۔ ساݙے ہک شیعہ عالم ہن، او روزانہ ترائے دفعہ امام مظلوم دی زیارت کریندے ہن۔ کربلا جو رہندے ہن، صبح دی نماز وی اتھائیں پڑھے نا، زیارت کرے نا، ظہرین دی اتھائیں پڑھے نا، زیارت کرے نا، مغربین وی اتھائیں پڑھے نا، زیارت کرے نا۔ تے عباس دے روضے چ ہفتے بعد 10ویں ݙینہہ ونڄے ہا، زیارت کر کے بعد عالم خواب وچ خاتون جنت کوں ناراض ݙٹھوس۔ ڈھے پیا اتھائیں۔ سئیں، کیا غلطی ہوئی ہے؟ فرمایا، ٻئی تاں کوئی غلطی نہیں، میں اس واسطے ناراض ہاں جو توں میݙے پتر دی زیارت تھوڑی کرے۔ میݙے پتر دی زیارت۔ سئیں، میں تاں ݙیہاڑے ترائے دفعہ وینداں حسین دی مزار۔ تڑپی ہے خاتون جنت۔ فرمایا، اے تیکوں کئیں آکھے جو حسین میݙا پتر ہے؟ حسین تاں محمد دا پتر ہے، میݙا وکھرا پتر عباس، جیندے چولے میں آپ سیتے ہن۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ او میں صدقے تھی پوواں۔ مجال ہے سائیں، مجال ہے سائیں۔ فرمایا، استقلالک من زیارت ولدی۔ فرمایا، میں اس واسطے ناراض ہاں جو توں میݙے ٻچڑے دی زیارت تھوڑی کریں۔ اے میں روایت دا متن ہی پڑھے چا۔ اور سائیں، کہیں کہیں عجیب و غریب روایات سامݨے آندیاں۔ کئی کئی گھنٹے تنہائی اچ دکھ دی کیفیت رہندی۔ جیڑھے ݙینہہ دے عباس دے بازو قلم ہوئے نا، اسے ݙینہہ دے سئیں خاتون دی چادر تطہیر اچ محفوظ ہے۔ صبح شام عباس دیاں ٻاہیں دا بوسہ گھندی ہے تے ہکو لفظ آہدی ہے، انہاں ٻاہیں دے آسرے تے ٹریاں ہیں۔ تے کربلا تک آہدی ہے، گھبراوݨ دی لوڑ نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیوں عباس دے قلم شدہ بازو چادر تطہیر اچ محفوظ کیتے؟ تاریخ آہدی ہے میدان محشر واسطے۔ محشر دا ݙینہہ ہوسی، ہک مرحلے تے سئیں محسوس کریسن جو میݙا پاک بابا مونجھا ہے۔ کول ویسن، بابے دی ݙاڑھی پاک چمسن۔ کیوں مونجھے؟